گدان پوڈکاسٹ ءِ چاروکاناں مئے مہرانی دروت سر باتاں۔ شرپمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ مروچی ما گدان پوڈکاسٹ ءَ بی ایس او ءِ سرحال ءِ سر گپ کناں۔ مئے مہمان ءِ واجہ سعید فیض بلوچ۔ واجہ سعید فیض بلوچ ءِ چیئرمینی ءِ دوران 1996 ءَ چہ بگر تاکہ 1999 ءَ، بزاں آ دو رندا بی ایس او ءِ چیئرمین بوتہ۔ سعید فیض ءِ دوران ءَ بی ایس او ءِ قصہ و واقعہ، آئی چیلنجز چے بوتگ اَنت، اے بابت ءَ ما جست و پد کناں۔ ایشی ءَ چہ ہوار بی این پی ءِ جوڑ بوگ اور بی این پی عوامی ءِ جوڑ بوگ اور تانکہ روچ مروچی ءَ بی این پی ءِ اے پارٹیانی پرشت و پروشانی سبب چے بوتگ اَنت۔ واجہ سعید فیض بی ایس او ءِ چیئرمین، بی ایس او ءِ ہما داتگیں فکر ءَ را کجام لیول ءَ یا کجام رنگ ءَ چاریت ایں؟ ہمے سرحال ءِ سر مروچی ما گپ کناں۔ گڑا بیا وتی گدان پوڈکاسٹ ءِ مروچیگیں بہر ءَ دیما براں۔ جی، السلام علیکم چیئرمین صاحب، شمارا وش اتک گوشاں۔ ما وتی مروچیگیں بی ایس او سیریز ءِ گدان پوڈکاسٹ ءَ شما منت ءَ گراں کہ شما وہدے مارا وہد دات و شرف دات۔ وعلیکم السلام ڈیئر شمس الدین، سلامت بات ئے، است بات ئے۔ جی چیئرمین صاحب، چوناہا، چون اگاں پولیٹیکل حوالے ءَ ما گوں تو باز گپ کناں کہ سیاسی حوالے ءَ تو، تئی یک وتی ویژنے بوتہ، بی ایس او ءَ تو بازیں وہداں لیڈ کرتہ، کمان کرتہ اور جتا جتائیں وہداں تو بوتگ ئے، گوں تئی ایکٹیویٹیز استاں، پدا بلوچستان ءِ تہا تئی یک سیاسی سرگرمی تک روچ مروچی استاں۔ گڑا ما سیاسی ہسٹری ءِ سرا یا سیاسی سرگرمیانی سرا یا پارٹیزانی سرا ہوں کمو گپ کناں، بلے بندات ءَ مئے مول و مراد اش انت کہ شمئے دوران ءَ، شمئے زمانگ ءَ کہ ہر چیزے بوتہ، پیسرا ما ہما قصہاں اشکنگ لوٹاں یا ہما قصہاں کناں کہ تئی زمانہ ءَ چے بوتہ، ایشی ءَ چہ بعد آیانی سائیڈ افیکٹ چے بوتگاں یا کہ بلوچ بی ایس او ءِ سرا، ہما کاز ءِ سرا اثرات چے کپتہ؟ ہمے ڈولیں جستاں، بلے بندات ءَ ما اش کناں کہ شما وت وتی دوران ءَ کہ تو بی ایس او چیئرمین ئے، تہ شما ہم یک کوششے کو، یک جدوجہدے کو کہ ما بی ایس او ءَ را شہ پارٹیانی چنگلاں چہ جدا یک آزاد حیثیتے بدیاں۔ اور ادا شمئے اختلافات چی بوتگ اتاں؟ ادا شمئے ادا مسئلہ چی اتاں کہ شما بی ایس او ءَ را داشت کرت نہ کو آزاد یا پدا پارٹیانی نیمگ ءَ شو؟ واجہ شمس صاحب، تئی باز ما منت واراں کہ تو بی ایس او ءِ سرا، بلوچ نیشنلزم ءِ سرا، بلوچستان ءِ سیاست ءِ سرا وڑ وڑیں مراگش ترتیب دئیگا ئے کہ چرائی ءَ چہ ما درست مستفید بئیگا ایں۔ یقین بمن کہ صورت خان مری، عبدالرحیم ظفر اور دگہ بازیں خاصیں مردمانی، واجہ انور ساجدی ءِ اور بی ایس او ءِ دگہ باز چیئرمینانی، کوانیں سرپدیں مردمانی، نیشنلسٹانی تو کہ انٹرویو گتگاں، آئی ءَ چہ ما باز مستفید بیتگاں۔ من کہ ہمے ٹائم ءَ بی ایس او ءِ چیئرمین بیتگاں تو اے 96 ءَ بگر دانکہ 72 برا، پدا 98 ءَ بگر دانکہ 99 ءَ، پدا دگہ دو برا۔ تو منی دور سیاست ءِ یک باز سرگرمیں دورے گوستا۔ منی جندا، منی سنگتاں سیاست ءِ توکا باز، ما انچیں ٹائمے ءَ چیئرمین بیتگاں کہ ما وتی استادانی دست ءَ تیار بیتگاں۔ یعنی ما میرٹ ءِ بنیاد ءَ چیئرمین بیتگاں۔ منا پیسرا ڈاکٹر کہور خان صاحب ءَ وتی دور ءِ توکا سینٹرل کمیٹی ءِ ممبر کتا۔ من گڑا جالب، حبیب جالب ءِ کرا نشتا پاد اتکگاں، پدا من رازق بگٹی ءِ کرا نشتا پاد اتکگاں، میر بیزن بیزنجو ءِ کرا نشتا پاد اتکگاں۔ چرشاں چہ منا سیاست ءِ نوکیں تجربہ بیتا۔ تو آئی ءَ چہ پد ما بی ایس او چیئرمین بیتگاں۔ تو ما اے سرپد بیاں کہ منی دور ءَ 96 ءَ بگر دانکہ 99 ءَ اور پدا انیگیں وقتانی توکا، انیگیں وقتانی تہا جو ما سیاست کنگا ایں، باز یعنی انقلابی ایں دورے ما گوازینگا ایں۔ اور من جو استیں وتی اسکول ءِ ہپتمی جماعت ءَ چہ بگر دانکہ روچ مرچی یک روچے بھی سیاست ءَ چہ ڈسکنیکٹ نہ بیتگاں یا مایوس نہ بیتگاں۔ او ما کدی بھی نہ گوشتا کہ نی جو استیں منارا سیاست بس ایں یا مایوسی ایں، لہذا ما کتا۔ تو تئی من باز منت واراں کہ تو ہر وڑیں سنگتاں اعتماد ءَ زیرگا ئے اور آیاں وتی پروگرام ءِ توکا آرگا ئے۔ پرچا تئی تعلق ہمے سرڈگار ءِ گوما ایں۔ و تئی تعلق ہمے مائنڈ سیٹ ءِ گوما ایں۔ تو لوٹے کہ منی مردمانی گوانک، منی مردمانی توار دیما بروتیں۔ پر ایشی ءَ ما تئی بھی باز منت وار۔ تو ہرچ وڑیں سوالے کنے، ہرچی کہ منی زانت ایں، ما انشاءاللہ ترا وتی طرف ءَ چہ پسو دیاں۔ جی، بندات ہمیش کوسچن ات منی کہ شما کوشش کو وہدے کہ تو چیئرمین بوتگ ات دو رندا، تو بنداتی رنگا کہ شما گوشت کہ ما بی ایس او را چہ پارٹیاں آزاد بی ایس او حیثیت داراں۔ اے دوران ءَ اے وجہ چی اتاں؟ ادا پرچہ شما مطلب ایشاں داشت کرت نہ کو، اے تسلسل دیما نہ شو؟ چار، شمس صاحب، ما ترا یک گپے جناں۔ اے رجحان مرچی بھی موجود ہے۔ بی ایس او 1967 ءَ جوڑ بیتا، ہما روچا بھی موجود بیتا کہ بی ایس او انڈیپینڈنٹ آرگنائزیشن بہ بی۔ بچا اے باز فضولیں بحثے کہ لاتے مردم گوشاں کہ اسٹوڈنٹ آرگنائزیشن لازمی ونگ پاکٹ بہ بی۔ یا کہ چلہ تنظیم بہ بی، کوئی پولیٹیکل پارٹی ہے، بلے منی کنسپٹ اے نہ ایں۔ من تو اے سرپد باں کہ بی ایس او ءَ ہر سنگتے کہ سیاسی تربیت حاصل کن، آئی ءَ یلا بدے کہ آ اسٹوڈنٹ لائف ءَ کہ ہلاس کن، آ کجام بھی پارٹی ءَ بروتیں، آئی ءِ مرضی ہے۔ ما ہمیشی ءِ سرا کوشش کو، لیکن اے واسطہ مارا کامیابی نہ رست کہ دننگا تک بازیں انچیں قوت، بازیں پارٹیز اور بازیں شخصیات جو ہستیں نا، آئینی مزنیں اثر رسوخ ہستے نا، مئے پالیٹکس ءِ توکا۔ تو ہمیں خاطر ترا معلوم ہے کہ بی ایس او آر نا شروع ءَ تو پیپلز پارٹی ءِ نیمگ ءَ برگ ءِ بھی کوشش کنگ بیتا، ہمیں بی ایس او آر۔ کہ اگاں صابر بلوچ بیتا یا امان اللہ گچکی صاحب بیتا یا عبدالرحیم ظفر بیتا یا دگہ بازیں انچیں مردم بیتگاں کہ آیاں جو استے پیپلز پارٹی جوائن کنگی بیتا تو آیاں سنگتانی رجحان ہما نیما بھی برتا۔ پدا آئی ءَ چہ رند بی ایس او ءَ بلوچستان ءِ دگہ قوم پرست پارٹی اور قوم پرست مردمانی نیمگ ءَ برگ ءِ بھی باز کوشش بیتا۔ تو انی بی ایس او کہ تقسیم ہے، آئی وجہ اشی کہ پارٹی تقسیم ہے۔ پارٹی کہ اگاں وقتے یکے بباں تو بی ایس او بھی یکے بی۔ وقتے کہ پارٹی ڈیفرنٹ ہیں، گڑا ہرکا وتی مردماں چکاں سیاست توکا آرگ ءِ واسطہ وتی نیمگ ءَ چکی۔ تو مئے دعا ہمیش ایں کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن وتی تاریخی کردار ءَ پدا ادا بہ کنت۔ جی، ہمے گپ ءَ کہ تو گوشگ ءَ ات کہ بی ایس او شروع یک آزاد نہ بوت، بلکہ ہر وھد ءَ پارٹیانی کوشش بوتگ کہ ما ایشرا وتی پاکٹ آرگنائزیشن بکنیں یا کہ کار بہ بنداں۔ ما تئی دور ءِ گپ ءَ اتاں کہ یکے وَ ایش کہ تو انچو اشارہ دا کہ پارٹیانی وجہ چہ اے پرشت پروش بوتگاں، بلے دومی کونسل سیشن کہ بوگا یا بی ایس او ءِ تہا، دومی کونسل سیشن ءِ تہا تو بحیثیت چیئرمین تو اسپیچ دا وتی، تنسی مطلب ریکارڈانی تہ موجود ہیں کہ تو گوشت کہ منا ذہنی پریشرائز کنگ بوتا، منا دھمکی دیگ بوتا۔ اے دھمکی اور اے پریشرائزانی چی دئیگا اتاں کہ آیا تو بی ایس او ءَ یلہ دے یا بی ایس او ءَ را پارٹی ءِ ذیلی ونگ بکن؟ دومی کونسل سیشن ءَ کہ دومی رند ءَ ما ہمے دیست کہ یک پریشر ڈیولپ بئیگ ءَ ایں۔ دومی رند ءَ اصل ءَ کونسل سیشن ءِ بند اجلاس ءِ توکا پارٹی ءَ مداخلت کو۔ ہمے گپ ءَ گوش۔ چیئرمین وحید صاحب کہ آئی ءَ تو آئی ءَ بھی انٹرویو زرتا، آئی ءِ گپ بھی من گوش داشتگاں۔ بلے آئی ءَ جو استیں، ہمائی دور ءَ ہم جو استیں، آ درست اتکگ اتاں، ہمودا آ اسپیکر ات۔ تو چیف منسٹر ہاؤس ءَ چہ بھی باز اپروچ بیت۔ من تو حیران بیتاں کہ دومی رندا منا جو استیں پرچا چیئرمین منتخب بئیگا اے مردم نہ لگا۔ دومی برا ہمے وڑ بیت کہ منارا جو استیں چیئرمین شپ ءَ چہ ہٹائینگ ءِ کوشش بیت کہ اے چیئرمین مہ بی۔ منا و خیر اے غرض اور ضرورت نہ ات کہ من بی ایس او ءِ چیئرمین بہ باں، لیکن منی جو بند اجلاس ءِ توکا کونسلر اتاں، آیاں ضد کت کہ یار تو 2 سال ءَ پیسر ءَ بی ایس او لیڈ کت اور شریں شکلے ءَ لیڈ کو، تو بولان میڈیکل کالج ءِ ہاسٹل خالی بیتاں، تو مچ ءَ جیل بیتے، پدا ہاسٹل بھی فوج ءَ چہ واپس زرتا۔ اے ایف سی ءَ اور پاک آرمی ءَ بولان میڈیکل کالج ءِ گرلز اینڈ بوائز شپ ءِ نیم ءَ کشتگ اتاں۔ ہاسٹل قبضہ کو تو ما آئی ءِ خلاف ءَ احتجاج کو۔ ما تو 200، 300 مردمے گوما مچ ءَ بند بیتا، لیکن ما اسٹرانگلی اسٹینڈ زرت و منی مطالبہ پورا بیتا۔ آئی ءَ چہ پد کہ استیں ہمے وڑ بیت کہ ما سیشن کہ بیت گڑا پارٹی ءَ کوشش کو کہ اے مردم چیئرمین مہ بیت۔ آئی ءِ وجہ زانے چی ات؟ آئی ءِ وجہ اشا کہ ما کنٹینیوسلی سوال چست کنگا اتاں اور علمی و گپ جنگا اتاں اور منی سنگت انچو گپ جنگا اتاں، ما باز ڈیموکریسی ءِ فیور کنگا اتاں، من جو استیں باز یکسانیت ءِ گپ جنگا اتاں۔ ایشانی سر کہ پدا دیمترا اے کہ خضدار ءِ جلسہ بوت، سردار عطا اللہ ءِ اے گپاں ہمیشہ من تو گوشاں۔ تو انو گپ جنگ ءَ ات کہ ما ہمے بھوک ہڑتال واقعی کہ بوتگ ءَ بی ایم سی ءِ مسئلہانی سرا، نودربرانی سرا شما بھوک ہڑتال ہوں نشتگ ات، شما جیل ءَ بوتگ ات۔ گڑا اے دوران ءَ بی ایس او ءِ آزادیں حیثیت یا ہمے دوران ءَ ہوں گڑا بی این پی ءِ سربراہ اتاں گوں تو ملاقات اش کو جیل ءِ تہا، پدا تو اسٹیٹمنٹ جاری کو۔ ادا ایشانی گپ چی اتاں؟ اے وہدے کہ من خیال ءَ آخر اسرار اتک، بلے اختر جانی جند اتک ات۔ نا، اودا جستیں میر اسرار زہری اور دگہ میر عبدالغفور کلمتی اور دگہ سہ چار منسٹر اتکگ اتاں مچ ءَ، ما کہ جیل اتیں اودا۔ تو آیاں مئے گوما ہمے مذاکرات کو کہ بھئی شما وتی بھوک ہڑتال ءَ بھی ختم بکنے، تو شمئے مطالبات استیں منگ بیتگاں۔ گڑا مئے چونکہ ڈیمانڈ پورا بیتگاں تو ما در اتکگیں، در اتکگیں تو ڈنا مئے لکھانی مردم مئے استقبال واسطہ اتکا۔ چریشی ءَ ما محسوس کتا بیتا کہ کسے کہ جہد بکاں تو آئی ءِ، مطلب، دلبڈی دیوکانی کوئی کمی نہ۔ تو لہذا ما وتی پدا ہمیدا اسٹینڈ چی کتا۔ لیکن ما ہمیں پولیٹیکل پارٹیاں ہمیشہ گوشتا کہ یار، اے جو بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ہے، ایشی، اے مئے شمئے اثاثہ ہیں۔ اے بلوچ مخلوق کے اسٹ ہے، بلائیں تنظیم ہے۔ ایشیا توکا اور بین الاقوامی سطح ءَ باز مزنیں رولے پلے کتا۔ اے سوویت یونین ءَ بھی مشہور بیتا، افغانستان ءَ بھی اور بلوچستان ءَ بھی، اور ہر جاگہ مشہور بیتا۔ ایشی تاریخی کردار ادا کتا۔ اے وہ پورا یک پارٹی ءِ شکل اختیار کتا ایشی ءَ۔ بالکل، و ایشی ءَ ہمے دوران کہ تئی دومی دوران کہ شما چیئرمین تے، گڑا پدا یکے وشک کہ بھی کونسل سیشن ءِ تہا مردماں وت آ ترا زور زبردستی دوبارہ چیئرمین کنائیں تئی اسپیچ ءَ چہ بعد۔ پدا دگہ یک قصہ چوش بو کہ چیزے وہدا چہ بعد گڑا افطار پارٹی وڈا دئیگ بو سردار عطا اللہ ءِ نیمگا منظور زیانا۔ گڑا اے دوران ءَ چیئرمین منظور زیتا۔ پدا ایشی ءَ چہ بعد گڑا بی ایس او ءِ ہمے جدائی شروع بوتا۔ گڑا ایش افطار پارٹی ءِ اے دعوت ءَ بحیثیت چیئرمین ترا نہ لوٹتگ ات ایش یا تو نہ شتگ ات؟ آیا ہمے دعوت ہمے بی ایس او ءِ پروشگ ءِ وجہ ات اے دوران ءَ؟ اے افطار پارٹی و منا ہچ، ما ایشی توکا انوائٹ نہ بیتگاں۔ اور ما کوشش، بچا ہمے دوران ءَ بی ایس او نہ پرشتا۔ منی باریگا من کہ چیئرمین بیتگاں نا، بی ایس او بالکل نہ پرشتا۔ بی ایس او یکے ہمے بیتا کہ ایشی چیئرمین من بیتگاں۔ اے ٹائم ءَ کہ من چیئرمین بیتگاں نا، بی ایس او دو دڑا بیتگاں، دو، صرف دو۔ من کہ چیئرمین بیتگاں نا، 96 ءَ بگر داں کہ 99 ءَ بی ایس او دو دڑا بیتگاں۔ یکے ہمے بیتا کہ مارا گون بیتا، من چہ بی ایس او صوبہ چہ در کپتگاں، اتکگاں، ادا ما درستاں مرجر کتا، یک جاگہ بیتگیں، مئے دیم ءِ پارٹی یا مردم حبیب جالب اور سردار اختر جان مینگل اور ہمے مردم بیتگاں، ما ہمیشانی گوما افیلیٹڈ بیتگیں۔ او افیلیٹڈ بیتگیں، سردار عطا اللہ مینگل ہم بیتگوں۔ پدا اے بیتا کہ اشانی سیشن میشن بیتگاں، لیکن ما بی ایس او پرشگا چہ بچائیں تا۔ 98 ءَ بی این پی ءِ، بلوچستان نیشنل پارٹی ءِ کونسل سیشن کہ چیا بیتا نا کوئٹہ ءَ، آئی ءِ توکا جستیں ہما کونسل سیشن ءِ تہا پارٹی پرشتا، بلے من پدا باز مہارت ءِ گوما بی ایس او ءَ را پرشگا چہ بچائینتا۔ من بٹوین the line بیتگاں، نا کہ ما آ مردمانی نیما شتگاں، نا اے مردمانی۔ من پدا بلوچستان یونیورسٹی ءِ بی ایس او ءِ سینٹرل کمیٹی میٹنگ کال کتا کہ پارٹی پرشتا، بلے ہدا ءَ چارے شما بی ایس او والا مپرشے۔ منی زمانگ ءَ اللہ ءِ شکر ءَ 96 ءَ بگر داں کہ 99 ءَ من بی ایس او چیئرمین بیتگاں، منی توکا کوئی دڑا بازی نہ بیتا۔ اختلافی بحث بیتا، بلے چوشیں پرشت پروش نہ بیتا کہ من بگوشاں کہ پرشت پروش بیتا، منی ہمے بی ایس او بیتا۔ پدا منا چہ رند گڑا حمید شاہین اتکا، آ انقلابی بچکے ات، آ پدا جستیں چو شہید بیت۔ پدا مختلف سنگت بیتگاں، امان اللہ بیتا، دگہ سنگت بیتگاں، واحد رحیم اتکا چیئرمین بیتا، بلے ما یک ہما آخری دورا سینئر سنگتانی یک حدے تک اے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ دارگ ءِ کوشش۔ دگہ یک جستے تئی زمانگ ءَ کہ ایشی چہ بعد گڑا پدا ما بی ایس او ءِ سرا اوورآل مجموعی صورت ءَ کمو گپ کناں۔ یک الزامے تئی سرا استیں کہ بی ایس او ءِ نیمگ ءَ چہ تئی سرا یک الزام ایش انت کہ بی ایس او ءَ را سعید فیض ءَ اے فینسی بی ایس او جوڑ کرتا۔ تئی دور بوتا، گڑا تو بی، مطلب، تئی زمانگ ءَ چہ بی ایس او ءِ پیشرا ہاسٹلانی تہ میٹنگ بوتگاں، پدا بی ایس او ءِ ہمے کنسپٹ بدل بو، ہاسٹلاں چہ اے موو بوت و شوت میرٹن و شیرٹن و سرینا ہوٹل اور مطلب وی آئی پی کلچر جوڑ بو۔ شمدا چہ یک گوشنت کہ یک ذہنی یک کرپشن یہ شمدا جنم زرتا، گڑا ہمے وڑیں اے حالت یا اے بابت تو چی گوشے؟ اے باریں کیا تبصرہ کتا، باریں کیا گوشتا، چوشیں ہچ وڑیں گپے نہ۔ ما جستے ہمیشہ کوشش کتا کہ بی ایس او ءَ را یک وتی موقف سرا بوشتاریں۔ ما نہ کدی جی حضوری کتا، نہ کوئی شخصیتی پجاری بیتگاں، نہ ما جستیں کوئی کرپشن کتا، نہ ما پیداگیری کتا، نہ ما غیر ضروری اسٹیٹمنٹ داتا، نہ ما کسے بلیک میل کتا۔ ما انتہائی سادہ انسان ایں۔ ما وتی سجیں زندگی شرافت ءِ گوما گوازینتا اور منا فخر ایں کہ ما بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ مردمانی توکا چہ تربیت حاصل کتا اور منا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ اے چیئرمین لال جان، اے جو چیئرمین ایوب جتک اور واجہ چیئرمین وحید شاہوانی صاحب، اے ما شاں سلوٹ پیش کناں۔ حبیب جالب، طہور خان، چیئرمین ملا ستار گوادر والا اور دگہ کئیوں منا سنگت اللہ نصیب کتگاں کہ تربت ءَ، پنجگور ءَ ما مرچی بھی بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ یک ہارڈ ورکر ءِ قیادت ءَ کار کنگا آں کہ آئی ءِ نام میر حسب اللہ بلوچ ایں کہ آئی ءَ وتی سجیں زندگی جدوجہد ءِ توکا گوازینتا۔ منی ہرچ سنگتے کہ ججاں، وکیلاں، اسسٹنٹ کمشنراں یا کسٹم ءِ توکا یا ڈی سی آں یا سیکرٹری آں یا ڈی جی آں، بلے منی سنگتانی تعداد یکدم باز ایں۔ اور اللہ ءِ شکر ایں کہ من جستیں منا سرا ہچ قسم ءِ اسکینڈل نے۔ ما ہر دے جدوجہد ءِ توکا وتی کیسگا چہ استعمال کتا اور ما وتی وقت داتا اور ما وتی قربانی داتا اور ما ٹسل زرتا اور ما ہچ وڑیں وقت ءِ بادشاہانی کنگ پارٹیزانی حصہ نہ بیتگاں۔ اے وڑیں پارٹی کہ ہفتگ ہفتگ ءَ جوڑ بیاں، ما ایشانی حصہ نہ بیتگاں۔ اور ما مرچی بھی نیشنلزم ءِ قالب ءِ توکا وتارا داشتا۔ ما چو دگرانی انچیں سنگت ہستن جو آ سلپ بیتگاں۔ جو، بلے ما وتی نرسری ءَ چہ، وتی باغ ءَ چہ، اور وتی مکتب فکر ءَ چہ، وتی اسکول آف تھاٹ ءَ چہ در نیاتکگاں کہ منی موقف ایں کہ پروگریسیو نیشنلزم اور ما کالونزم ءِ خلاف آں، قبضہ گیریت ءِ خلاف آں، استحصال ءِ خلاف آں، اور من اشتراکیت ءِ یک مزنیں پجاری آں۔ و من لوٹاں کہ دنیا ءِ توکا کمیونزم بہ بی و دنیا مشترکہ جہد بکن، مشترکہ بوارت۔ تضادات ختم بہ۔ جست منی ایش انت کہ 80 ءِ دہک ءِ پرشگ ءَ بی ایس او ءِ، اے وت ہمے، اور بلوچ بی ایس او ءِ خاص کر کاز ءَ را چنچو نقصان داتگ ات؟ بچار پرشت و پروش ہر وقتے کہ بی نا، آئی توکا لاتے و پازیٹیو اسپیکٹس بھی دیما کایاں، و چیزے جو است نیگیٹیو بھی بیاں، بلے پرشت پرشت گیشتر مارا نقصان دات۔ ہر وقت کہ ما پرشتگیں، ما نقصان شتگیں۔ اور ما مطلب بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ہما روچا شروع بیتا، ہما روچا اے مردماں وتی ضد اور انائے پشتا جو است اے پروشتا۔ یعنی شروع کہ ڈاکٹر عبدالحی صاحب کہ بی ایس او ءِ اولی صدر بیتا اور میر بیزن بیزنجو کہ چیئرمین بیتا، بلے اشاں چہ پیسر کہ لہتے انیشیل جدوجہد بیتگاں کراچی زون ءِ توکا کہ آئی ءِ تہا جو است میر بیزن بیزنجو صدر بیتا اور پدا عبدالرحیم ظفر مئے جیونی ءِ آ جو است سیکرٹری جنرل بیتا۔ تو پدا اشاں جلدی جلدی جو است مختلف سنگت لوٹائینتگاں کراچی زون ءِ وجہ ءَ بی ایس او پورے آل پاکستان ءَ وقتے کہ آرگنائز کنگ ءِ کوشش کتا، گڑا عبدالرحیم ظفر اور ایدگہ مردماں جو است ریئیکٹ کتا اور اشاں محسوس کتا کہ مارا اعتماد ءَ زیرگا نیا، ہچ وڑیں کونسل سیشن بئیگا نہ، اشاں انچو نامینیٹ کتگاں، چو نان ڈیموکریٹک طریقے کتگاں، آیاں بھی غلط کتا۔ لیکن اے کہ عبدالرحیم ظفر اور ایدگہ سنگت جو بیتگاں، عبداللہ بلوچ وغیرہ، اشاں جو پدا وتی رد عمل داتا، اشاں گیشتر غلطی کتا۔ پرچا کہ تو بچا، سیاست ءِ یک اصولے ہستے نا، لیڈ اور فالو، یا تو لیڈ بکا یا تو فالو بکا۔ جس من آنی، من سم ایکسٹینٹ لیڈ بھی کنا، لیکن بعض جگہ من فالو بھی کنا۔ تو نی گوشے من ہر ٹیم لیڈ بکنا، فالو مکنا۔ بھئی ترا چہ سینئر مردم ہستاں، ہما جاگہانی توکا لہتے فیصلہ بیتگاں کہ اودا عطا اللہ، سردار عطا اللہ مینگل وڑیں مردم نندوکاں، میر غوث بخش بیزنجو وڑیں مردم نندوکاں، اودا اگاں من بہ بیتیناں، من گوشتگا یس، آیانی فیصلہ من زیراں۔ بلے ہما وقت ءِ مردماں جو استیں، جوان بیتگاں، جوشیلا بیتگاں، ایشاں استیں گپ نہ زرتا۔ ہمے خاطرا بی ایس او ءِ تاریخ ہمے گوشگے کہ ہمیشہ پرشت پروشت بیتا اور ایشاں بی ایس او انٹی سردار بنائینتا، جو آئی ءِ نام رندا بیتا بی ایس او عوامی۔ ما تو ایشی ءَ را بالکل ایشاں صرف نان ڈیموکریٹک ایٹیچیوڈانی خلاف احتجاج کتا۔ ایشاں کوئی آئیڈیالوجیکل ڈفرنسز ایشانی نہ بیتگاں، نہ کہ پولیٹیکل حکمت عملی سرا ایشانی ڈفرنٹ بیتگاں، ہچ نہ بیتگاں۔ مفت خدا ایشاں وتی جندے ذاتی تسکین واسطہ بی ایس او ءَ را پروشتا۔ لیکن بی ایس او یک انچیں آرگنائزیشنے، تمام پرشت و پروشاں چہ بغیر آئی ءَ وتی کردار ادا کتا اور آئی ءَ وتی مشعل روشن کتا اور آئی ءَ وتی شعور پھیلائینتا۔ تو آئی ءَ بلوچستان ءِ سیاست توکا بی ایس او ءَ یک انچیں شعورے پیدا کتا کہ مرچی تک بھی من گوں تو نشتگیں، ما آئی سر فخر کنیں کہ آئی ءَ یک بلاہیں تاریخی کردارے ادا کتا۔ جی، چونا دگہ یک گپے پیسر تو جنگ ءَ ات، یک زمانگے آتک بی ایس او ءَ ہر وہداں ڈنی لٹریچر آتکاں یا ڈنی حالات بوتگاں، متاثر بوتا علاقہ، ظاہر ہے قوم، علاقہ، مخلوقات۔ نو تو چی سرپد بے کہ ہمیش ڈنی لٹریچر ہر چیز کہ بی ایس او ءِ تہا آرگ بوتگاں یا کار بندگ بوتگاں، چوش کہ تو پیسر گپ ءَ ات کہ مطلب کمیونزم، سوشلزم، ہمے وڑیں اے لٹریچر کہ آتک اتاں، وانینگ بوتگ اتاں، اے لٹریچراں بلوچ نیشنلزم ءَ را نقصان داتگ یا فائدہ؟ بچار گپ اش انت کہ بلوچ نیشنلسٹ ہر وقت ءَ شوہاز کنگ ءَ بیتگاں یک انچیں قوتے کہ آ اشاں سپورٹ بکن۔ اور بلوچ نیشنلسٹ جو کہ بی ایس او ءِ سنگت استاں، آیاں دگہ بھی یک گپے سرا پٹ پول کتا، آ کلاس اسٹرگل ءِ سرا۔ آیاں مطلب ما کہ درستاں ہمے مطالعہ کتا کہ سوویت یونین یا روس ءِ مسئلہ چی ایں؟ روس ءَ تو ٹریڈ یونینسٹ بیتگاں، لینن ءَ، ولادیمیر ایلیچ لینن ءَ جو انقلاب آرتا، آ پرچہ کہ آ انڈسٹریلزم ءِ توکا داخل بیت۔ سرپد بئے نا؟ آ جستیں اے مزدورانی تاریخی جدوجہد جو سرمایہ دار خلاف بیتا، سوویت یونین ءَ ہمے کار بیتا، کلاس اسٹرگل۔ نی ما وتی توکا کلاس اسٹرگل ءِ پٹ پول ءِ کوشش کتا، ما چارتا مئے کرا فیوڈلزم بھی کمپلیٹ نہ ایں۔ دنیگا تک جاگیرداری نظام بھی استحکام توکا نہ، مکمل زراعت بھی نہ اتکا، کسان یک طبقہ بھی ڈکلیئر کنگ نہ بیتا۔ باریں کدی ادا انڈسٹریلزم بے، گڑا ما وتی معاشرہ تشریح ہمیں کتا کہ نیم قبائلی و نیم جاگیردارانہ ناہموار معیشت ما وتی کہ نام کتا نا، ہمدا ما بھرر بیتگیں۔ بازیں چکاں سنگتاں گوشتا کہ یار ما کلاس اسٹرگل چی کت کنیں، کلاس جنز ڈکلیئر نہ۔ مثلاً ماہیگیر یک کلاس یا مزدور ڈکلیئر نہ۔ انڈسٹری حب چوکی ہستے تو دگہ جاگہ بلوچستان ء نے۔ زراعت جو استیں اگاں پشتون بلٹا تو بلوچ بلٹا نیستیں۔ تو اشی وجہ چہ ما کنفیوز بیتگیں، لیکن ما انچو ترا گوشاں کہ جو سویت یونین توکا جو یک انقلابے اتکا، پرولتاری انقلابے، آ طبقاتی جبر خلاف اتکا۔ اور مرچی من بی ایس او والیاں تئی پروگرام توسط چہ یہ گوشاں کہ شما ہم طبقاتی جدوجہد سرا توجہ بدیتا، پرچا کہ طبقاتی جدوجہد توکا جو رشتہ یا، آ جو استیں استحصالی رشتہ یا، اور جو پیداواری ریلیشنز آ، آ بھی چیا، یعنی کہ استحصالی آ۔ تو لہذا ما اے سرپد باں کہ مارا ڈنی ملکانی طرف چہ پریشر نہ بیتا، بلکہ مئے سنگتاں، مئے سینئر سنگتاں سجیں لٹریچر ونتا۔ آ ٹائم ء دنیا دو کیمپانی توکا بیتا۔ یک نیمے سویت یونین بیتا کہ عالمی امن کیمپ، عالمی مزدور تحریکانی حمایت کتگے۔ یک نیمے استیں امریکی سامراج بیتا کہ آ دنیا ء تمام مڈیاں کشگ اور دنیا ء مارکیٹانی سرا قبضہ کنگ ء تیاری بیتا، جو آئی ء نام ما پولیٹیکل مردماں سامراج داتا۔ سامراج ء لفظی معنی ایش کہ یک ترقی یافتہ ملکے بہ بی، آ جستیں سجیں تئی مڈی سر ارش بکا، ترا وتی کالونی بکا، تو آئی نام سامراج ہیں۔ تو سامراج ء خلاف جستیں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ء جدوجہد آ جستیں تاریخی ہے۔ سامراج ء خلاف آئی ء جدوجہد۔ چیئرمین صاحب، چوناہا بی ایس او ء سرا کہ ما گپ ء اتاں، شروع ء چہ بگر تنیگہ سیتا انچوش کہ تو گوشت کہ طبقاتی جدوجہد یا قومی جدوجہد، بازیں کرائسز آہتگاں، گڑا بی ایس او یا یہ چیز مطلب واضح کرتا، ہر وہد کوشش کرتا کہ ما چہ طبقاتی جدوجہد ء در بیایاں، قومی جدوجہد ء نیمگ ء بریاں۔ یک نیمگے شما ہمے انٹرویوز ء تہا ہمے معلوم بی کہ بی ایس او وت آرگنائزیشن بوتا اور وت یک پارٹی ہم بوتا، گوں یک مطلب وت رول ادا کرتا بلوچستان ء تہا۔ گڑا تئی خیال ء شما وت پولیٹیکل مردمے، شما بازیں ایکٹیویٹیزانی تہا گون بوتگ ایز اے سرکردہ رہنما۔ چوناہا شما چے گوشے کہ بی ایس او ء جند ء ہما پلیٹ فارم کہ جوڑ بوتگ، آئی مقصد آزاد بلوچستان بوتا یا پاکستان بوتا؟ بچار، یک گپے ما ترا کلیئر گوشاں کہ بلوچستان ء مائنڈ سیٹ یا مزاج ء ہسٹوریکل ہرچی کہ کتاب ء وانی تو آئی ء دماغ خراب بی۔ آئی دماغ اے واسطہ خراب بی کہ بلوچ یک ریاستے پیسرا چہ مالک بیتا نا۔ اے وہ بچار سیدھا ہیں گپے نا۔ بلوچ ریاست نام قلات بیتا۔ لسبیلہ بھی آئی گوما بیتا، مکران، جھالاوان، سراوان اور یہ سجیں بیلٹ جو سے آئی گوما بیتا۔ اور پورے بلوچستان یک جدا آزاد ریاست بیتا۔ آئی یک وتی اسمبلی بیتا، پارلیمنٹ بیتا، آئی سربراہ بیتا۔ آئی سربراہ جو by virtue of the post آئی ما گوشے خان، خان آف قلات، آئی راج بیتا۔ پدا آئی چہ پد وقتے کہ پارٹیشن بیتا، ہندوستان اور پاکستان جدا جدا ہیں کہ ریاست جوڑ بیتگاں، تو ہما دور توکا بلوچستان پاکستان توکا ہوار کنگ بیتا۔ اگاں تو اشی جبرن گوشے یا انڈیو انفلوئنس گوشے، دعوے ناجائز گوشے، مذاکرات گوشے، کمپرومائز گوشے، لیکن یہ حقیقت ہے کہ جدائیں ریاست پاکستان ء ہوار بیتا۔ یہ وقتے کہ پاکستان ہوار بیتا، آئی ء چہ رند جو استیں، پرنس آغا عبدالکریم ء احتجاج کتا، جنگ کتا، پدا نواب نوروز خان ء جنگ کتا، پدا جو استیں رندا بھی جنگ بیتا، انی چارمی پنچمی جنگ بیگیں، اے وہ بلوچستان ء یک حقیقت ہے۔ لیکن اے تمام جنگ اور مزاحمت ءِ باوجود بلوچستان ءَ مئے وڑیں، مئے پارٹیانی وڑیں ڈیموکریٹک پریکٹس کنوکیں بھی مردم ہستاں۔ سیم ٹائم ءَ جو آ جستیں جمہوری پریکٹس اور پاکستان ءِ جستیں آئینی فریم ورک ءِ توکا کار کنگا۔ تو آئینی فریم ورک ءِ توکا کار کنگ ءِ دوران ءَ ہمے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن جو ہستیں، اے بالکل جو ہستیں آئی ءَ ہمے وڑیں خیالات داشتہ جو کہ رائٹ آف سیلف ڈٹرمنیشن، حق خود ارادیت، حق خود ارادیت و بلائیں بنیادی حق ہے۔ لیکن چیئرمین حبیب جالب جو، حبیب جالب صاحب ءَ اے کمکے بڑائیں تا یک بریکٹ توکا دگہ انچیں چیزے لکھتگے بشمول حق علیحدگی۔ حالانکہ اے چو چشیں ٹرمے نہ کہ دنیا توکا استعمال بہ بی، لیکن آئی ءَ استعمال کتا۔ استعمال کنگا بعد ہمے گمان بیتا کہ بھئی اے مردم جو استیں پاکستان ءَ نہ مناں۔ گو کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ تہا چہ آخری ءَ یک گروپے درتکا آزاد، جو آئی ءَ بلوچستان ءِ سپریٹ اسٹرکچر ءِ ڈیمانڈ کتا۔ لیکن اے جو باقی مخلوق ہستیں، ما درست جو پارلیمانی سیاست کنیں، مئے خیال تو اش کہ پارلیمانی پریکٹس ءِ ذریعہ چہ بازیں مسائل حل کنگ بیاں، بازیں مراعات گرگ بیاں، بازیں کانسٹیٹیوشنل رائٹس گرگ بیاں، بازیں ریلیف دیگ بی، بازیں ڈیبیٹ بیانت، اشی توکا میڈیا توکا روگ بی، اے پوریں علاقہ توکا قانون سازی توکا موقع رسی، صوبہ اسمبلی ءَ موقع رسی، سینیٹ ءَ موقع رسی، قومی اسمبلی ءَ موقع رسی، تاکہ اے پڑا جستے ما وتی حق ءِ گپا بجنیں۔ اور پاکستان توکا ما وت ایوکا نہیں، مظلومیں قوم بازاں۔ وجہ ادا سندھی ءِ گوما بھی تو ظلم بیگا ہیں، ادا جو کے پی کے توکا بھی ظلم بیگا ہیں، ادا جو جنوبی پنجاب ہیں، اودا بھی ظلم بیگا ہیں۔ آخر اے درو مردم مئے خطہ ءَ مئے گوما لازم ما انی اے وقت ءَ ملک توکا باز انچیں سنگت اور مردم ہستاں نا، آ جستے پارلیمانی پریکٹس ءَ چہ مایوس آں۔ منی خیال ءَ اے سنگت چو کمو جذباتی ءَ۔ نہ، منی چونہ جست پارلیمانی سیاست یک مچنے، ہاں۔ من چونہ اے پارلیمانی سیاست ءِ گوشتگ نہ اتاں، من بی ایس او ءِ گوشگ ءَ اتاں کہ بی ایس او ءِ آیا اے مقصد بوتا یا نہ بوتا نا؟ پرچا اگاں اے مقصد، فرض بازیں حوالے تو گندے کہ خیر جانزی دوران ہم کوہ شتگاں، مطلب، اور بی ایس او اور منی خیال ءَ بلوچستان ءِ آزادی ءِ سلوگن اگاں جذباتی بوتا، کجام حد ءَ بوتا، بلے یک سوچے بوتا کہ ہما سوچ ءَ پرورش کرت کہ مروچی، مطلب، مخلوقات ءَ کوہ شو۔ منی جست اش کہ آیا بی ایس او پلیٹ فارم ءِ جوڑ کنگ ءِ مقصد پاکستان ءَ چہ آزادی بوتا یا پدا ایشرا ٹویسٹ کنگ بوتا و پارلیمنٹ ءِ نیمگ ءَ آرگ بوتا؟ بچار، بی ایس او ءِ جوڑ کنگ ءِ مقصد بلوچ قوم ءِ سالمیت، بلوچ قوم ءِ ڈگنیٹی، آئی ءِ وقار، آئی ءِ معاشی منڈی، آئی ءِ زبان، آئی ءِ تاریخ ءَ رکینگ بیتا۔ بی ایس او مقصد ہمے بیتا۔ نی ایشی اے ڈیبیٹ ءَ ما چون بہ بریں کہ بی ایس او ءِ مقصد ءَ ما اگاں بگوشاں کہ بی ایس او ءِ مقصد آزاد، بچار، اگاں آزادی نہ بیتا تو ہما ٹائم ءَ چچو واقعہ بیتگاں۔ جنرل ایوب خان ءِ ٹائم ءَ وقتے کہ آپریشن بیتا نا، بی ایس او ءَ اے نعرہ گڑا داتا ایکسٹریم والا، انتہا پسندی۔ جے وقت بچار، تو صحیح ہے نا کہ بی ایس او نیپ ءِ گوما بیتا۔ اے تو سجن چیز کہ جو نیشنل عوامی پارٹی بیتا نا، بی ایس او شی حمایتی بیتا۔ بی ایس او ءِ کئی میٹنگ گوں میر غوث بخش بیزنجو ءَ بیتگ۔ بی ایس او ءِ کئی میٹنگ گوں سردار عطا اللہ مینگل ءَ بیتگ۔ بی ایس او ءِ بازیں میٹنگ گوں خیر بخش مری ءَ بھی بیتگ۔ بی ایس او ءِ بازیں میٹنگ جنرل شیروپ ءَ بیتگ۔ غوث بخش بیزنجو کئے؟ غوث بخش بیزنجو ءَ تو نواب کالا باغ کے گپا چہ جسیں کراچی الیکشن لڑتا۔ سردار عطا اللہ مینگل تو بلوچستان ءِ وزیر اعلیٰ بیتا، اکبر خان بگٹی تو گورنر بیتا، اے و پاکستان ءِ سیٹ اپ ءِ حصہ بیتگاں۔ تو بی ایس او تو ایشانی ہمراہ بیتا، بی ایس او چون آ نعرہ دنتے؟ ہرچی نعرہ کہ ہمیں لیڈر بھی دیاں، بی ایس او ہمائی داں۔ بی ایس او وتی طرفا چہ کدی بھی چوشیں سلوگن نہ داتا۔ البتہ گڑا خاک اور زمین یک بلوچی دیوان بیتگا۔ نہ، یک میر غوث بخش بیزنجوزی زمانگا یک انڈرگراؤنڈ تنظیم بوتا، خاک اور زمین، یکی بوتا آجوئی گل، یکی بوتا بی ایل ایم۔ اے درا انڈرگراؤنڈ کارا بوتگاں۔ فرض کر رازق زی افغانستان چی شتاں، اکبر بارکزئی زی بغداد چی شتاں۔ اے گڑا چی بوتگاں اے پشت مقصد؟ اور دومی گپ اے مردم بی ایس او ءَ چہ پارگ بیتگیں مردماں، آ جو عراق ءَ شتگاں، آیاں بھی آزادی لوٹتا۔ آ افغانستان ءَ شتگاں، آیاں بھی آزادی لوٹتا۔ ما ترا پیسرا گو کہ بلوچستان توکا اے ٹرینڈ وتی جاگہ موجود ہے۔ اے ختم کنگے باز مردم کہ سوچ کے گڑا آیاں نندگ لوٹی نا آن the table. A trend وتی جاگہ اے واسطہ موجود ہیں کہ ادا قبضہ کرتے ہیں۔ ادا وہ نو آبادیاتی نظام ہے۔ ادا کانسٹیٹیوشن آرٹیکل 72 آ نوشتہ ہیں کہ ہر یک صوبہ یا کہ وسائل بہ بن زیر زمین، 50 فیصد ہمائی حق آں۔ گڑا منا و ریکوڈک اور سیندک ءَ 50 فیصد و دئیگ بیگا نہ۔ مرچی و یک ایئرپورٹ ادا گوادر ءَ جوڑ بیتا، اشی نام ءَ کنگا ہیں فیروز خان نون۔ بھئی، who is Feroz خان نون؟ فیروز خان نون اگر وزیر اعظم بیتا، اگاں تئی وزیرے بیتا، بلے فیروز خان نون ءَ من چی کناں؟ منا وتا مردم استیں۔ تو منی علاقہ ءِ نام ءَ منی نام ءَ بکن۔ تو گڑا من ترا گوشاں کہ تو لاہور ءِ ایئرپورٹ ءَ بکن، نواب نوروز خان شہید ایئرپورٹ۔ تو ما زاناں واجہ شمس صاحب، اسلام آباد ءِ پالیسی ءِ جند ہمیش انت کہ آ جستیں مخلوق ءَ بغاوت ءِ نیم ءَ با۔ اگاں اسلام آباد اسپیس بداں، ادا جستیں ٹرانسپیرنٹ الیکشن بہ بی، ٹرو ڈیموکریسی بہ بی، جسٹس بہ بی، جوڈیشری آزاد بہ بی، میڈیا آزاد بہ بی، اے ملک ءِ توکا وا ہر کس نشتہ، نشتکاں نندی۔ لیکن تو وقتے کہ اے ملک ءَ قبضہ کنے اور کالونی جوڑ کنے، وسائلانی لوٹ مار کنے، وتی مرضی ءِ مالک بے، گڑا اے ٹرینڈ لازم دیما کئیت۔ اور ہمیں خاطر ءَ مرچی بلوچستان انچو جستیں۔ تو چیئرمین صاحب، اور پیسر تو گپ کنگا ات کہ پارلیمنٹ ءِ حوالے ءَ تو گوشت کہ یک گپ تو یہ کہ سینیٹ ہستیں، قومی اسمبلی ہستیں اور صوبائی اسمبلی ہستیں کہ ترا مطلب پلیٹ فارم کہ تورے گپ جنے۔ پدا تو یہ گپ پر جک مرچی تئی 88 گیں تئی پارٹی بلوچ قوم پرست اسمبلی نا، بلے ہمیں گپ پر تو انو وجہ کہ یک ایئرپورٹ نامی ہوں بدل کرت نہ کنا، سینیٹ ہوں ہستاں، قومی اسمبلی ہستاں، صوبائی ہستاں، باقی ریکوڈک و آئینی گپاں نہ۔ دگہ یک گپے تو جنگ ءَ ات کہ پیسرا کہ کے پی کے سندھ ءَ، کے پی کے ءَ اودا ہوں ظلم بئیگ ءَ، اودا ہوں زیادتی بئیگ ءَ۔ نی من ترا جست کناں، یک سوال ایش انت کہ تو بحیثیت بلوچ نیشنلسٹ تو آیا اے گپ ءَ مننے کہ بلوچستان ءِ سچویشن، حالات اور کے پی کے مسئلہ، یعنی بلوچستان ءِ مسئلہ اور کے پی کے مسئلہ یکین انت؟ پرچہ پیسر تو وت گو کہ بلوچستان وت یک جدائیں آزاد ریاستے بوتا۔ نو ایشاں تو چون کمپیئر کنے دوئیناں؟ پرچہ ادا وہ جنگ چلگا ایں۔ انصاف ءِ بارے ءَ تئی گوں گپ ءَ۔ من گوشاں کہ ناانصافی نہ صرف پاکستان توکا بلوچستان ءَ بئیگ ءَ، بلکہ ناانصافی پاکستان ءِ چاریں صوبہ آں بئیگ ءَ۔ من اے گپ ءَ جنگ ءَ۔ من گوشاں کہ وسائل ءِ غیر منصفانہ تقسیم، الیکشنانی توکا انٹری دیگ، مردمانا بلیک میل کنگ، مردمانا چست کنگ، سویلین ءِ استیں کیس ءَ جو استیں ملٹری کورٹانی توکا چلائینگ، اے نہ صرف بلوچستان ءِ مسئلہ ایں، بلکہ اے پاکستان ءِ چاریں صوبہ ءِ مسئلہ ایں۔ ما ہمے خاطر ءَ ترا اے گپ جت۔ ادا بازیں مئے مردم گوشاں، ہما مردم کہ پارلیمنٹ ءِ تہا ایں، پاکستان ءِ فیڈریشن ءَ من ہمانی ما گپاں اوں۔ نوں بازیں مردمے آوانی تو گوشی کہ ون یونٹ ءِ پروشگ اوں بلوچ ءِ ہاتر نقصان بوتا، پرچہ کہ بلوچ ءَ را پاکستان ءِ تہا بازیں آبادی کہ بوتا، آ ایدگہ صوبہانی تہا بوتگاں، بلوچ اقلیت ءِ تہا شمار کنگ بوتا شہ صوبہانی جوڑ کنگا۔ اے بابت ءَ شما چی گوشے؟ شمئے تجزیہ چی آں؟ بچہ ما اے سرپد باں کہ ون یونٹ کہ بنائینگ بیتا، جستے پنجاب ءَ وتی مفاد ءِ واسطہ بنائینگ۔ ون یونٹ ءِ بنائینگ ءِ بنیادی مقصد ہمے بیتا کہ آ دیما گندے مشرقی پاکستان کہ بیتا بنگلہ دیش، آئی ءَ را کمزور کنگ، پرچا کہ آئی ءِ زمین ءِ بھی مزنیں گون ءِ اور آئی ءَ پدا ہمراہ ہمراہ ءَ مزنیں آبادی بیتا۔ تو بنگلہ دیش ءَ یک نیمے کنگ اور باقی اے جو کے پی کے، سندھ، پنجاب، بلوچستان، چار صوبے آں یکے کتا تاکہ اے آئی ءِ مقابلہ بکا۔ اور یقین بمن اے ہمائی ءِ مقابلہ کنگ ءِ واسطہ اشاں ون یونٹ بنائیتا۔ ما و سرپد باں کہ making of the One Unit was a conspiracy against Eastern Pakistan. تو آیاں جو ہما بدماشی کتا، آیاں زانتا نا، تو گندگا ہے کہ جو 70 الیکشن بیتگا، یا الیکشن چہ بعد جو عوامی لیگ ءَ بنگلہ دیش توکا ہمینچو کہ سیٹ زرتا، عوامی لیگ ءَ اقتدار منتقل کنگ نہ بیتا اور انتقال منتقل نہ کنگ ءِ خلاف آیاں بغاوت کتا اور آیاں وتی آزادی گتا۔ ون یونٹ چی؟ ون یونٹ و کسے پنجاب ءَ وتی مفاد ءِ واسطہ کتا۔ اور اگاں جدا جدا یونٹ بہ بیتے نا، ون یونٹ چہ بعد کسے پدا ون یونٹ کہ پرشتا تو گندگا ہے کہ ہر صوبہ وتی وتی چیا گوانکا جنگا ہیں۔ تو ما سرپد بیں کہ اے پاکستان ءِ جو حکمران آں، اشاں ہمیشہ جستے وتی صوبائی گروہی مونوپولی ءَ برجاہ دارگ ءِ واسطہ وڑ وڑیں قانون سازی۔ تو ما ایشی ءَ ایر جناں۔ جی، جوان۔ چیئرمین صاحب، چوناہا پدا بی ایس او ءِ آ چو دراج آں، ایشانی بارے ما جست کرتگاں کہ بی ایس او فرض کن بی این وائی ایم جوڑ بوت تو پدا بی این ایم و تانکہ آخر آت بی این پی ءِ شکل ءَ یا کہ نوں این پی او، بی این پی او ہمے وڑیں پارٹی ءِ شکل ءَ۔ تو بلے مردم گیشتر ہما اتاں کہ آہتگ اتاں، پدا ایشاں دگہ زرتاں گوں سرکردیں مردم دگہ فیلڈانی تہ ءَ۔ بلے وہدے کہ بی ایس او، سوری، وہدے کہ اولی براں ہمے دوران کہ سردار اختر جان زی وزیر اعلیٰ بوتاں تو یک انضمامی جوڑ بو نیشنل پی این پی ءِ اور بی این ایم ءِ کہ درمیان پدا بی این پی جوڑ بو کہ سردار عطا اللہ قیادت ءَ۔ ادا گمیک اے دوران ءَ ہوں یک امیدے ات بلوچستان ءِ تہا، نہ صرف تہنا یک ایریا ءَ بلکہ سجہیں بلوچستان ءِ تہا یک تو دیست کہ ہمے دوران ءَ ہما جذبہ ءَ کہ مطلب بی ایس او سیکرٹری جنرل ثنا بلوچ ءَ الیکشن کٹے ہمے مخلوقاتانی جذبہ اور یک انچیں ماحول جوڑ بوتگ ءَ۔ بلے ایشی ہوں دیر نہ جا، 2 سال نہ گوست کہ پدا درمیان ءَ بی این پی پرشت، عوامی جوڑ بو، مہیم خانی سربراہی ءَ اور ادا کہ سردار عطا اللہ سربراہی ءَ اے جوڑ بوتاں۔ اے دوران ءَ ہم تو چے گوشے؟ ایشانی اے اختلافاتانی وجہ آیا پارلیمنٹانی سیٹانی وجہ اتاں یا لیڈرشپ یا دگہ چیزے ءَ؟ اے جو 98 ءَ، 97 ءَ چہ بعد حکومت بنت، پدا ایشاں وتی کونسل سیشن کو۔ آ ٹائم ءَ من بی ایس او چیئرمین اتاں، ما ایشانی کونسل سیشن ءَ موجود۔ ما تو اے سرپد بیاں کہ اے کونسل سیشن ءِ توکا بازیں اٹ درمی، بازیں تژن و شگان دیم آتکاں۔ پدا ہما بلوچی انائے وجہ چہ اے پارٹی پروشت۔ پرچہ کہ آئی ءِ جو منسٹر اتاں یا کیبنٹ ءِ مردم اتاں یا کہ پارٹی ءِ مردم اتاں، آیانی باز جستیں سرا اٹیک بیت کونسل سیشن ءَ۔ ہمے خاطر ءَ آ در کپتاں اور اے پارٹی ہمدا چہ پروشت۔ پیسرا بی این ایم پروشت۔ بی این ایم و شر ءَ روگا ءَ، بلے بی این ایم ءِ توکا جستیں اے لہتے واجکار ہستتاں، اشاں بارے چیا ضرورت محسوس کو، اشاں ہمے پارٹی یل دات و جدا ءَ وتی جستیں بی این پی جوڑ کو۔ ما اشی ءَ چہ باز پریشان بیتاں کہ یا خدا، بلوچستان نیشنل موومنٹ، بلوچ نیشنل موومنٹ اگر ہر چیز ما گونے گون نہ، بلے اے چی، اے پرچا پروشت؟ تو اے ہمے خاطر پروشت کہ چندے مردماں وتی ایگوازم اور انا پرستی خاطرہ، وتی لیڈرشپ خاطرہ، پرچا کلیشز آف پرسنالٹی، شخصیتوں کا تصادم، اے مئے ہسٹری ہے بلوچانی سیاست ہے کہ اکثر یک عہدے واسطہ اے جنگ کناں۔ اے ہما عہدہ ءِ واسطہ جستے مڑا اور ہر یکے لوٹی کہ من اے عہدیدار بہ باں، گڑا ایشاں اے پروشت اور جدائیں یک پارٹی جوڑ کو۔ تو پدا آئی ءَ چہ رند پدا بی این پی جند ہم پروشت۔ تو اے یک دو انچیں انتشار اور پرشت پروش ہستاں جو ما وتی چماں گوں دیتگاں۔ یکے ہمے بی این پی ءِ پروشگ، یکے بی این ایم ءِ پروشگ۔ باقی اے انتشار اور پولرائزیشن وتی جاگہ جاری ایں، لیکن ما جنرلی ترا اے گوشگ لوٹاں، وتی اشکنوکاں اے میسج دیگ لوٹاں کہ اے جو پولرائزیشن ءَ، اے جو پرشت پروشاں، ایشی ءَ چہ تو مایوس مہ بئے۔ چی واسطہ کہ ہر کس ہر جاگہ ایں، آ وتی جہد ءَ کنگ ءَ ایں۔ چی واسطہ کہ یاسر عرفات ءَ جو فلسطین لبریشن آرگنائزیشن گون ایں، زرتگی انی آ موجود نہ ایں، 13، 14 پارٹیانی سرا مشتمل ایں۔ چی واسطہ کہ سوویت یونین ءَ ہم جستیں بلشویک اور منشویک بیتگاں۔ افغانستان ءَ بھی خط، تو لہذا ترا اے کرائسس ءَ چہ پریشان بیگی نہ، ترا جنرل جو مائنڈ سیٹ ایں، تئی قوم ءِ آئی ءِ سرا اوشتگی ایں۔ جنرل مائنڈ سیٹ مرچی بھی بلوچ ءِ ہمشیں کہ آ وتی ہرچ گپ ءِ سرا وتی توار ءَ بلند کنگ ءَ ہچ شک ءُ پد بیگ ءَ نہ۔ ہمے خاطرا لہذا ما سرپد بیاں کہ اے قوم وتی رائٹ ءِ سرا کدی بھی خاموش نہ بیت۔ من بہ باں، تو بہ بئے یا دومی سنگت۔ تئی ہمے گپ ءَ یک سوالے منی ذہن ءَ اتک کہ چہ یک زمانگے بوتگ ءَ بی ایس او ءِ تہا، کوہنیں زمانگاں کہ تو چارئے بازیں سنگت بوتگ اتاں کہ آیانی رکنیت ختم کنگ بوتگ اتاں، بازیں عہدیدار بوتگاں کہ آیاں معطل کنگ بوتگ اتاں 3 ماہ ءِ واستہ، 4 ماہ ءِ واستہ۔ بازیں آیانی کہ رکنیت اوں ختم کنگ بوتگاں، آ ہوں آیاں قبول کرتہ، آیانی کہ معطل کنگ بوتگاں، آیاں ہوں قبول کرتہ، اے سزا ءَ را نشتہ۔ بلے مروچی باندا بی ایس او بہ بی چاہے پارٹی بہ باں، حالات ہنچو نازرکاں کہ تو مطلب یک کسانیں مسئلہ یے سر تو یک کر معطل کنگ، تو کسے ءَ را معطل بکنے، ترا معطل کا پارٹی چیئرمین ءَ را۔ انی تک ایشی مثال اے دریں جاگہاں ہستاں، مطلب بلوچ نیچر ءِ تہا آزادی پسندانی تہا ہستاں، ادا ہوں ہستاں، پارلیمنٹرین تہا۔ انی یک واقعہ قصہ شمئے کہ سردار میر اسرار اسد اللہ را معطل کنگا ایں اور اسد اللہ آئی را معطل کنگا ایں، پیسراں چو احسان شاہی وڑیں مسئلہ بو۔ مطلب اے سائیکی ءِ جند بلوچ ءِ تہا کجا چی آت؟ اے پارلیمنٹ ءَ آت، ہمے لالچ ءَ آت یا ہما کمٹمنٹ ءِ جند بلوچ ءِ گار بو قومی؟ سر، ایشی سرا ما باز فائٹ کنگا ایں، یقین بہ من شمس صاحب، ما وتی پارٹی توکا اے جو اے ٹائپ ءِ مردم ہستن جو نان ڈیموکریٹک ایٹیٹیوڈ ہستن نا، ایک شما سیاہ سفید ءِ مالک ایں۔ پیسرا ہمیشی ءَ تربت والا واجہ ءَ جستیں مزنیں وتارا پارٹی ءِ توکا ڈکٹیٹرشپ ءَ ظاہر کت۔ ورکر ءَ چارت کہ ایشی ءَ پیسرا ایشی ءَ چہ آزاد بہ بیں۔ تو اے آؤٹ کت۔ واجہ گوشی ما کسے بلائیں سردارے آں، ابھی ما آؤٹ کت۔ ترا معلوم ہے ایشانی گوما لاتے اپارچونسٹ بیتگاں جو موقع پرستاں۔ آ بھی جستے مئے پارٹی ءَ چہ فارغ بیتاں، سوراب بہ بی یا تمپ بہ بی۔ تو منی خیال اش انت کہ اے جو اپارچونسٹ ہستاں، اے جو نان ڈیموکریٹک ایلیمنٹس ہستاں، اے کہ ڈکٹیٹر آں یا اے بگ پاکٹ پولیٹیشنز آں یا جو اے فیوڈل نیچر ءِ مردم آں یا جو اے غیر ضروری جعلی متبرین آئے گیا یا کہ اے جو یس مین آں، اشانی واسطہ اسپیس یل دیگی نہیں۔ جو کہ بلوچستان ءِ پولیٹیکل ورکر ہستاں، آیانی ذمہ داری ایں کہ آ اے وڑیں مردماں وتی پارٹیاں چہ فارغ بکناں۔ پرچا مئے سیاست دراصل ہمے وڑیں مردماں گند کتا۔ اشاں نہ ویژن اے، نہ گوں سرڈگار ءِ گوما محبت اے، نہ گوں وتی راج ءِ گوما اشاں دوستی ہستیں۔ اشاں وتی لاپ ءِ گوما دوستی ہستیں۔ اے جو لاپگاریں انسان آں، اشانی اگینسٹ ہر پارٹی ءِ ورکر دیم ءَ بیت۔ انچو کہ بی این پی عوامی ءَ وتارا فارغ کتا اشاں درستاں چہ۔ مرچی بی این پی عوامی ءِ قائد راجی راہشون میر اسداللہ بلوچ، آ یک کریکٹر فل اور 24 کلاک موجود ڈیووٹڈ پولیٹیشن ہے، جو کہ آ وتی پوریں زند ءَ صبح ءِ 7 بجہ بگر دانکہ بیگہ 12 بجہ ٹائم دئیگ ءَ۔ تو ما ہمے سرپد بیاں کہ اے وڑیں مردمانی خلاف مارا استیں منظم جدوجہد کنگ لوٹی اور اے وڑیں مردماں چہ سیاست ءَ چہ فارغ کنگ لوٹی، تاکہ سیاست روایتی ئیں مردمانی دست ءَ در بیت، سیاست تعلیم یافتہ ئیں مخلصیں پولیٹیکل کیڈرزانی دست ءَ بیت۔ ایشی واسطہ ضرور جستیں یک جدوجہدے کنگ لوٹی۔ ہمے مردمان ترا گڈسر یک جستے کنیں، تئی وہد باز ہو۔ گڑا ہمے مردمانی کہ شما گپا ات، چہ بی ایس او ءِ پیداوار شما گوشگا ات، شما درا فرض کن اسد بلوچ بوتا یا کہ ڈاکٹر عبدالمالک بوتا یا کہ ہر کس بی ایس او ءِ پیداوار بوتا، پارٹی آنی تہ شتا۔ گڑا آیانی بنیاد اول سر روگ ءِ مقصد ہمیش کہ متوسط طبقہ یا کہ ہما بی ایس او ءِ کریم و شیرگ رونتیں، یا کہ ما رواں اے ہاتر ہمے گپا کہ تو انو جنگا ات کہ ما اگاں مریاں گڑا ڈرگ مافیا کیتیں، لینڈ مافیا کیتیں، ہمے وڑیں مردم کایاں جاگہاں قبضہ کناں۔ گڑا اے مردمان آورتاں کہ اسمبلی ءِ تہا، پارٹیانی تہا، ہمے شما آرتاں، ہمے نیشنلسٹ کہ وترا گوشاں، ہمیشاں آرتاں وتی سیٹانی خاطرا نا۔ نوں یک مردمے چاہے فرض کن، مطلب، مردمانی تو مثال دے کہ دریں بی این پی عوامی ءِ تہ بوتگ اتاں، پولیٹیکل مردم نہ بوتگ اتاں، ایشاں پہ سیاست ءِ تہ شما آرتن نا۔ بچار، اے استیں یک تاریخی غلطی ءَ مارا چہ بیتگ، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ سنگتاں چہ، دگہ پولیٹیکل ورکراں چہ، کہ ما وت جو استیں بازیں انچیں مردم بیتگاں کہ آ ما آرتگاں سیاست ءِ گوما یا آیانی گوما مخلص بیتگیں اور آیانی حمایت کتا اور آیانی تعریف کتا۔ مرچی نتیجہ ہمے در اتکا کہ مئے نوجوان پارلیمانی سیاست ءَ چہ مایوس بیتا۔ پارلیمانی سیاست ءَ چہ اے خاطر ءَ مایوس بیتا کہ ما ہمے پیمیں مردم آرتا اور اے پیمیں مردم ڈیلیور نہ کتا، کار تو نہ کتا، سیاست اشاں نہ کتا، بل اشاں پاس نہ کتا، لا ءِ سرا پریکٹس اشاں نہ کتا، مخلوق ءَ گوں رابطہ اشاں نہ داشتا۔ آئی ءِ نتیجہ ہمے بیتا کہ مئے مخلوق مایوس بیتا، لہتے انتہا پسند بیتا، لہتے ءَ جستے کنارہ کشی کتا۔ تو ما اے غلطی ءَ تسلیم کناں کہ مئے جو بی ایس او ءِ جدوجہد جو بیتا، اے جو بی ایس او ءِ مردم ءَ کوڑا وارتا، اے جو جیلاں بیتگاں، اشاں جو وال چاکنگ کتا، اشاں جلسہ و جلوس کتا، اشاں جھنڈا و بینر کتا، اے شدیگ بیتگاں، اے بزگ بیتگاں، اشاں دست وت وتی جدوجہد دگراں داتا۔ آ مردماں ہچ ٹکائے کار نہ کتا۔ آ پدا اتکگاں ہمے سیاست سرا ڈومینیٹ بیتگاں۔ لیکن ما اے جو تجربہ کتا، اے تجربہ ءَ چہ بعد نی کم از کم مئے سنگتاں و مئے مخلوق ءَ اے احساس بئیگا ایں کہ ما دوبارہ اے غلطی ءَ مکنیں۔ ما سیاست ءَ سیاستدان ءِ دستا بدیں۔ ما سیاست ءَ پولیٹیکل ورکر ءِ دستا بدیں۔ اگاں ما پولیٹیکل ورکر ءَ آئسولیٹ بکنیں، گڑا جستیں ہما جو نزانتکاریں انسان جو پیداکیں، آ تو تباہی کن، آ تو یک انچیں انسانے ہرچ وڑیں چیزے دیما ایر بکنے دستخط کنتے۔ باز اناڑی ایں مردم۔ زر تو است انت، لیکن آئی توکا ہما گٹس نیستاں کہ حکومتی کارانی توکا مردم کننت۔ تو لہذا اشاں چہ پرہیز کنگی اور سیاسی ورکراں را دوبارہ دیما آرگی۔ جی، منتواراں چیئرمین صاحب، شما آہتے، ما شما باز وہد زو، شما مارا باز سرپدی دات و مئے چاروکاں ہم امید کناں کہ باز سکت و سرپد بوتاں۔ یک برے پدا شما لک لک منت۔ تھینک یو، منتوار۔ جی، مڑاہداراں شما اشکنگا اتیں، ما گپ کنگا اتاں بی ایس او ءِ سرحال ءِ سرا۔ واجہ مہمان ات واجہ سعید فیض بلوچ۔ ہر کجام مراگش ءَ کہ کنیں، مراگش ءَ چہ بعد بازیں سوالاں، جستاں دیما کایاں۔ و ما جہد کناں کہ جتا جتائیں پارٹیانی، جتا جتائیں نظریہ، جتا جتائیں فکر ءِ مردمانی یک ہور پینل ڈسکشنے اوں بندات بکناں، چوش کہ ما گوستگیں یک مراگشے کرتگا، بلے دیمتر جہد کناں کہ ہما ذمہ واریں مردم کہ آیاں ہما بیاراں ہور بننداں اور ہما گپ کہ اختلافات یا تضاداں آیانی سرا تچک ءَ گوں لس مہلوک ءَ ہبر و حال بکناں یا کہ وتی نظریہ، وتی پکر ءَ دیما ایر کرت بکناں۔ گوں ہمے دانکاں مروچیگیں وہد و پاس آسر بیت ءُ دیم مراگش ءَ زندمان وش با۔